عوامي نيوز جي خبرن جو سلسلو جاري آهي. اوهان کي خانواهڻ مان خبر ڏيندا هلون ته خانواهڻ شهري اتحاد جي لائين سپرنٽينڊنٽ قدير ڪانير خلاف ڇهين ڏينهن به احتجاج جاري. پنج ڏينهن لڳاتار خانواهڻ شهر ۾ هڙتال کان پوء خانواهڻ شهري اتحاد جي اڳواڻن منظور عباسي، سيد عاشق علي شاهه، رياض پارس ملاح، عبدالحفيظ سهتو ۽ غلام نبي سولنگي جي اڳواڻي ۾ ڇهين ڏينهن به پريس ڪلب سکر اڳيان احتجاجي مظاهرو ڪري سيپڪو آفيس اڳيان ڌرڻو هنيو ويو. ڪرپٽ ايل ايس قدير کي هٽايو، ڪرپٽ عملي کي خانواهڻ مان نيڪالي ڏيو جا زوردار نعرا هنيا ويا. اڳواڻن چيو ته لائين سپرنٽينڊنٽ قدير ڪانير هڪ ڪرپٽ ايل ايس I ۽ engineer وٽ دانهن تي ماڻهن سان بدتميزي ڪندو رهي ٿو، جيستائين ڪرپٽ ۽ بدتميز لائين سپرنٽينڊنٽ قدير ڪانير کي نه هٽايو ويندو تيستائين احتجاجي تحريڪ جاري رهندي. هنن چيو ته 2012 کان خانواهڻ فيڊر منظور ٿيل آهي پر هن ۾ به ڪرپٽ ايل ايس قدير رڪاوٽ بڻيل آهي. شهري اتحاد خانواهڻ جي اڳواڻن چيو ته جيڪڏهن سيپڪو چيف به اسان جا جائز مطالبا نه مڃيا ته ٻي صورت ۾ نيشنل هائي وي بلاڪ ڪيو ويندو.